فيه ليلة، ليلة القدر، من حرمها حرم الخير كله. هي ليلة خير من 1000 شهر، ليلة عبادة، عبادة فيها خير من عبادة 84 سنة. تولي انت تخيل هذيك الليلة تجوزها كامل في اللهو واللعب، ومن بعد واش تقول كي نقصروا معاك؟ واش تقول لي؟ تقول لي ما بقاتش بنة رمضان. راك تحوس على البنة، البنة وسيدي رمضان. يعني ومين هذه؟ منين؟ والبركة اللي تحوس عليها انت في رمضان وش هي؟ تقول رمضان فيه بركة كبيرة، ما شاء الله، جوزنا رمضان وما شاء الله ورجعناه انسان، درنا له سميناه سيدنا رمضان، سيدنا رمضان ورجعناه سيدنا، وقلنا وجدنا له روحتنا مليح، حتى الطواسيري هذاك الغلاف نتاع الطابله بدلناه. علاه؟ انتظارا لرمضان. وربي قال لك اغسل حيوط تاع قلبك 15 يوم قبل رمضان. يطلع الله على اهل الارض في ليلة النصف من شعبان فيغفر لكل مشاحن، فيغفر لكل احد، لكل اهل الارض الا مشرك او مشاحن. وقال لك اغسل قلبك، وجد روحك 15 يوم قبل رمضان. انت لا لا، وجدت الحيوط نتاع الكوزينة غسلتهم وغسلت وبدلت الماعن وبدلت كلش ووجدت روحك، وقلبك مازال مشاحن. اقول لك علاه؟ لاننا والله ما نعتقد انه شهر عباده، نقولوا بصح في العمل تاعنا ماناش نعتقد.